ائدیبدیر شور عشقین یا حسین، دونیانی دیوانه، زمین و آسمان و کل ما فیهانی دیوانه. سنه جانیم فدا اولسون گرک، اما اگر یوخدور، بیلیر عالم قبول ائتمز اگر امانی دیوانه. بیزه لطف ائیله‌ییر عاقل، دئییر عقلین اولوب زایل. دوز اولسا عشق آری، ائیله‌یر انسانی دیوانه. سنین عشقینده بیزلر قالمیشیق زندان دونیادا. ائدر سنسیز بیزی بو عالمین زندانی دیوانه. اگر اینانمیسان، گؤر بو سؤزده نئجه معنا ائله‌یه‌جک حسینچیلر بو شعری. ائله کی ذکر اولور آدین، مجالسده دوشور غوغا. باخیب حظ ائیلرم نئینیم، گزر غوغانی دیوانه. ازل گوندن بو آددیر کی ائدیب اعجاز عالمده. ازل گوندن ائدیبسن عالم امکانی دیوانه. بساط عالم زردم، ائله کی بنده‌لر اولدو گؤرنده امتحان روز عاشورانی دیوانه. ذبیح اعظم عشق اولماغی سن انتخاب ائتدین. ائدیب بو انتخابین روح و انس و جانی دیوانه. ذبیح الله سنسن یا حسین، اسماعیلین قانی. گر آخسایدی، ائدردی هاجری هجرانی دیوانه. مفسر وئرمه‌سه نسبت سنه ذبحاً عظیمانی، دوشوب جهله، غلط تفسیر ائدیر قرآنی دیوانه. به، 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 به. فاصله‌لی‌دیر. به، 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 به. به، به، سیزه قوربان اولوم ها، شعرچیلر. آی، مفسر وئرمه‌سه نسبت سنه ذبحاً عظیمانی، دوشوب جهله، غلط تفسیر ائدیر قرآنی دیوانه. ای عشاق حسین ابن علی، ذهنیمده غوغادیر. توسل باده‌سیندن دادماسام، بو طبع رسوادیر. تصویره، گلین وقتی شنیدندیر، گلین وقتی تماشادیر. زمان ظهر دشت کربلادا یوم عاشورا، حسین آماده‌ی پیکار اولوبدی، وقت هیجادیر. بیر یاندان آیریلیر مظلوم عالم خیمه‌گاهیندن، او یاندا منتظر جنگ و جداله خیلی اعدادیر. زمان و زمان اولوب حسین ابن علی خیمه‌سیندن آیریلیر، بیر یاندان آیریلیر مظلوم عالم خیمه‌گاهیندن، او یاندا منتظر جنگ و جداله خیلی اعدادیر. 30 مین «أشهد أن محمد» سسله‌ین کافر، دئییرلر خارجی بیر شخصه کی دلبند طاهادیر. گئجه‌نی صبحه‌جن شمشیر ایتیردیبلر مسلمانلار امام اؤلدورمه‌یه. الله اکبر، گؤر نه قوللاردیر. گئجه‌نی صبحه‌جن شمشیر ایتیردیبلر مسلمانلار امام اؤلدورمه‌یه. الله اکبر، گؤر نه غوغادیر. شمشیری ایتیردیبلر، همان شمشیرلر، اما چیخا بیلمیر غلافیندن. سپاه کوفه‌یه قورخو سراسر حکم‌فرمادیر. گؤروب سعد اوغلو اردوگاهینه سایه سالیب وحشت، حسینین هیبتیندن چهره‌لر همرنگ صفرادیر. سعد اوغلو گؤردو حسین گلمه‌میش میدانه، لشکر قورخوب، سران لشکری جمع ائیله‌دی اردوسونه فوراً. دئدی: آگاه اولون کی موقع حساس دعوادیر. الا ای شمر، ای خولی، یزید ابطحی الان، اگر سهو ائیله‌سک بیر آن، حسین پیروز بلوادیر. تمام پهلوانان عرب دورسا مقابلده، حسین دوشمز هراسه، قورخودان نفسی مبرادیر. شمر آماندی، اولمایون مغرور، چون شیر خدا اوغلو، ییخا کل سپاهی، وار توانی گرچه تنهادیر. نه قاسم‌دیر، نه اکبردیر، نه عباس دلاوردیر. حساب حضرت سلطان سپاهیندن مجزادیر. اونلار جوی روان اولسا، حسین سیل خروشاندیر. بو شاهه تن به تنده غالب اولماق عین رؤیادیر. بو سالارین حریفی یل-یلان مشرقین اولماز. عربده چوخدور جنگاور و